گھندے پئے تے 3 کلو چونا ݙٹھے نے۔ تے قیمت گھندی ہے جناب، پتھر پیندا پئے۔ ہݨ پورا تھی ڳیا۔ ہݨ پورا تھی ڳیا۔ ٹیکا مطلب ڳالھ دا ہے، جتھاں رنگ لاوݨے نا، اوں جا کوں چمک۔ ݙو سٹاں دا رنگ زیادہ تھیسی۔ جی۔ اچھا، اوکے دی رپورٹ دا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساری ریکویسٹ ہے، سارے چینل مانگے جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہا خوبصورت جیہا کمنٹ کر کے نا۔ نہیں تساں سمجھیندے سوچیندے پئے چمکی چمکے کرن تے کتھاں ویندے پئے۔ اڄ تہاݙا بھرا بڑا خرچہ کرݨ، ہݨ اڄ کول اڳوں تہاݙا بھرا تے انٹرٹین تاں نال نال کریسی رہندا، تہاݙا بھرا ولاگ وچ خرچہ ہی کریسی رہندا۔ اڄ کولو شروع جو تھیندا پئے، ہفتہ خرچہ تھیسی۔ تساں نال نال پڑے جڑے رہݨے، ہفتے بعد وقاص خان دی شادی شروع تھیوݨ ہے، بعد تہاݙا بھرا خرچہ کریسی انشاءاللہ۔ اڄ انٹرٹین تھیوݨ والا ولاگ، ولاگ اڄ بور نہیں تھیوݨ والا، ساری کوشش کامیابی تھی انشاءاللہ۔ اے یوٹیوب فیملی، میں ماشاءاللہ، ماشاءاللہ نا، ݙو کیناں پان تھیاں، اے نویں ٹینکی قسمت خان پوائی ہے۔ مطلب ڳالھ تہاݙا یوٹیوبر بھرا، ہلے یوٹیوبر بݨے نے، اتنے تیݙے بھرا دے اتنے سارے خرچے ہن۔ او کیا کیا تھیوݨ والے؟ تے وقاص کول اپڈیٹ گھندے تے ویندے کتھاں پئے تے کیا کم کرݨ ویندے پئے؟ ہم کہاں سے جا رہے ہیں؟ سرائیکی اردو مکس کر کے بات کر رہا ہوں نا۔ نہ، اساں سدھی ہے سرائیکی۔ اچھا۔ اݙے تے ویندے پئے سوں۔ اݙے تے چکرݨ ویندے پئے سوں۔ اے کوئی رنگ شنگ گھندے ہیں، کوئی۔ اچھا۔ نظام میں جھپڑے نے۔ اچھا، اچھا، ہر یوٹیوب فیملی کوں انٹرٹین کرݨے مطلب ہے، آنے لوگ دی کوئی ݙکھیسوں سہی۔ ٹھیک ہے، سمجھا کرو ڳالھ کوں۔ ویندے اݙے اتے تہاکوں نال اپڈیٹ ݙین تے انشاءاللہ۔ فیملی پہنچ چکے تے دکان تے، ایݙے کوئی گھندے پئے تے چونا، چونا لاوݨا کتھاں ہے، او تہاکوں نال اپڈیٹ ݙیسوں انشاءاللہ۔ سارے ولاگ نال بڑے جڑے رہݨا، اڄ دا بڑا خاص ولاگ تھیوݨا انشاءاللہ۔ انٹرٹینمنٹ چلݨے ولاگ دے وچ۔ تہاݙے بھرا کول اڄ کول اڳوں تے ولاگ دے خرچے تھیسن انشاءاللہ۔ اوکے۔ اے چونا دا کٹوں ہے، پھیری ٹائم ہے۔ پکا چونا ہے۔ اتوں تے منہ کراؤ۔ یوٹیوب فیملی اݙے دی اپڈیٹ ہے، اتوں روشنی ہے تے خوبصورت علاقہ ہے تے ہر کوئی مصروف ویندا پئے، ہر کوئی بزی ہے تے ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ مصروفیات تے ہر بندے دی۔ اے ٹائم ہر بندہ اپݨے کم نال کم رکھدے۔ کتنا گھنوں وقاص؟ 200 دا۔ اے یوٹیوب فیملی ریٹاں چونا مونا گھندے پئے تے تہاکوں نال نال اپڈیٹ ݙیسوں انشاءاللہ۔ اوکے۔ اے ریٹاں نے تلیندا پئے کنڈے اتے۔ کیویں کلو ہے؟ 5 روپے کلو ہے، سستا ہے۔ مہنگائی کائنی ساݙے شہر دے، باقی ہر شہر دی مہنگائی چلدی چڑھی کھڑی ہے۔ اے یوٹیوب فیملی گھندے پئے تے 3 کلو چونا ݙٹھے نے۔ تے ولا نال نال اپڈیٹ ݙیندے۔ تے اڄ ولاگ پورا نہ کرݨ، ݙو ترے ݙینہاں بعد ولاگ نا۔ تے بھائی چونا کتنا کریندے، کیویں کیویں نال نال اپڈیٹ ݙیسوں انشاءاللہ۔ اوکے۔ اے رہو یوٹیوب فیملی وٹے، وٹے۔ وٹیاں دی قیمت گھندی ہے جناب۔ پتھر پیندا پئے۔ اے پیندا پتھر پئے۔ اے ولا پاݨی پسیسوں نا، بعد ٹھیک تھی ویسی، اوکے؟ ہاں۔ ہݨ پورا تھی ڳیا۔ ہݨ پورا تھی ڳیا، 3 کلو۔ فکس 3 کلو ہے۔ ٻیا ٹیکا رنگ والا نہ لئی پیا میں۔ ٹیکا ملسی سر۔ کوئی سوہݨا کلر ہووے، مطلب چمکے، چمکے۔ کیڑھا کلر گھندا پئے وقاص؟ ہاں وقاص۔ نیلا سوہݨا لڳدی۔ ایویں چمکیسی۔ یوٹیوب فیملی گھندے پئے تے ٹیکا، مطلب ڳالھ دا ہے، جتھاں رنگ لاوݨے نا، اوں جا کوں چمکیسی۔ ایویں نہ لالا۔ مکس تھیسی، کلر بݨیسی۔ اچھا، کلر بݨیسی۔ او، ٹھیک ݙے، ٻیا کیویں ڈبی ہے؟ 40 روپے۔ ݙو تاں سٹی۔ ݙو سٹاں دا رنگ زیادہ تھیسی۔ جی۔ اچھا، اوکے دی رپورٹ، بس اے ٹھیک۔